مرچی ما اتکیں قاضی صاحب ءِ درگاہ ءَ او پرسنامہ ءَ، و انچو شما سرپد بوتگیں سوشل میڈیا ءَ یک ما عروسی دیوانے ءَ شتگ اتیں و اے پروگرام ءَ چہ رند و فون ءِ دل آزاری بوتگ۔ السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی شما انچو سرپد ایں کہ ویڈیو شروعات ءَ شما ہم چارتگ، عارف بلوچ و شاہجان داؤدی تعزیت واسطہ نمیرانیں مبارک قاضی ءِ پاتیہ کوانی واسطہ اتکگ اتاں آئی ءِ لوگ ءَ۔ مہروان چاروکاں، اے درگت ءَ آہاں یک ویڈیو پیغامے ہم جاری کتگ۔ آہاں گوشتگ کہ مئے دست ءَ ردی بوتہ، ما میاری اوں، ما بلوچ قوم ءَ چہ معافی لوٹیں۔ گلیں چاروکاں، شمئے چے خیال ایں کہ شما دلاں اشاں معاف بکناں یا مکناں؟ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ نوں بیا رویں تیوگیں ویڈیو ءَ شمارا پیش داریں۔ ویڈیو روگا چہ پیسر ہمے یکیں ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل رو مارا باز دلبڈی رسی، ما ہمے وڑیں ویڈیو شما واسطہ کاریں و پیش داریں۔ نوں بیا رویں سرجمیں ویڈیو ءَ شمارا پیش داریں۔ مرچی ما اتکیں قاضی صاحب ءِ درگاہ ءَ و پرسنامہ ءَ، و انچو شما سرپد بوتگیں سوشل میڈیا ءَ یک ما عروسی دیوانے ءَ شتگ اتیں و اے پروگرام ءَ چہ رند و قوم ءِ دل آزاری بوتگ چہ مارا چہ، و قوم مارا چہ باز دلگران بوتگ۔ و ما بالکل میاری ایں۔ قاضی صاحب مئے واجہ ایں، مئے پت ایں، مئے قابل احترام ایں۔ پوریں بلوچ قوم ءِ دلانی توکا آئی ءَ را کسی جاگہ ایں۔ اگر مئے دستا و ردی بوتگ، کائنڈلی ما شہ شما چہ لوٹیں و قاضی صاحب ءِ قبر ءِ صدقہ چہ امید ایں شما مارا معاف کنے۔ شمئے ہزار منتوار بلوچ قوم ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قاضی صاحب ءِ مرگ ءَ تیوگیں بلوچ قوم پرسیگ ایں۔ ما گیشتر مئے پت بوتگ، مئے واجہ بوتگ، مئے استاد بوتگ، محسن بوتگ۔ و اے مسئلہ چہ پد، قاضی صاحب ءِ مرگ ءَ چہ رند اے مسئلہ بوتگ، ما برا پہلی لوٹیں، ما میاری ایں۔ ما قاضی صاحب ءِ ارواہ پہلی لوٹیں۔ وتی قوم ءَ چہ ہرچ غلطی بوتہ مارا ببخشیت۔ و قاضی صاحب بہشت ءَ بات، سلامت بات۔